السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ راجدھانی دی کال۔ راجدھانی دے وچ جناب سب توں پہلے موسم دا حال ݙیواں تہاکوں، موسم انتہائی گرم تھیا کھڑے۔ ایویں فیل تھیندا پئے، پہلے تھوڑی جی گرمی وچ کمی تھئی، بارشاں تھیاں، اڄ کوئی بارش دا ناں نشان کائنی، دھپ نکلدی کھڑی ہے اسلام آباد دے وچ۔ لیکن ڳالھ کریجے ملک دے وچ سیلابی صورتحال دی، او قائم و دائم ہے۔ سیلاب علاقیں دے وچ موجود ہے، ستلج ہووے، راوی ہووے تے چناب ہووے، تریہے دریا مختلف شہراں دے وچ ایں ویلے سیلابی صورتحال پیدا کیتی پئن۔ سب توں پہلے میں تہاکوں ݙساں، اگر شروع کروں ایں پاسے تاں سب توں پہلے آندے چناب، سیالکوٹ، ہیڈ مرالہ توں شروع تھیندے تے ایویں سیالکوٹ چوں لنگھدا گجرات، حافظ آباد، منڈی بہاؤالدین، چنیوٹ، جھنگ تے اڄ ملتان ایویں سمجھو پڄا ودے۔ جھنگ تے ملتان دے درمیان زور ہے ایں ویلے فلڈ ہے اور شدید فلڈ ہے۔ تے جھنگ کوں وی بچاوݨ دی کوشش کیتی ہے کل، کل اتھوں بریچ کیتے آنے چنیوٹ توں پہلے۔ تے ایویں ہی اڄ کہیں ویلے وݙا ریلا ہیڈ تریموں توں لنگھݨے، اوں توں پہلے ممکن ہے کہ کئی جائیں توں انہاں کوں بریچ کرݨا پوے، بریچ کریسن ہیڈ تریموں کوں بچاوݨ دی خاطر۔ ول ایں حوالے نال جھنگ دے جڑے احمد پور سیال، 18 ہزاری، اے جڑے تحصیلاں ہن، اتھاں امپیکٹ ہوسی ایندا۔ ول اڳوں ملتان دے وچ وی، ملتان کوں بچاوݨ واسطے ہیڈ محمد والا توں پہلے مظفر گڑھ کوں وی بچیسن، شہر کوں تے ملتان کوں وی بچیسن۔ ایندے کیتے انہاں کوں بریچ کرݨا پوسی۔ بریچنگ پوائنٹ جڑے ہن، پہلے ہی انتظامیہ طے کر چکی ہے تے نال نال ہیڈ محمد والا دے بند دے اتے ݙوہیں پاسوں لیفٹ بینک تے وی تے رائٹ بینک تے وی بریچنگ پوائنٹ بݨا کے تے اتھاں بارود بھر ݙتا ڳیا ہا تے اڄ کہیں ویلے انہاں کوں وی بریچ کر ݙتا ویسی تے ول اے پاݨی ملتان اچوں ایویں مظفر گڑھ اچوں تھیندا، کجھ پاݨی غازی گھاٹ اچ ڈائیورٹ کریسن تے کجھ پاݨی ول مظفر گڑھ بائی پاس اچوں تھیندا ہک واری ول چناب اچ رلسی، ول پنجند دے مقام تے دریائے سندھ دے وچ شامل تھی ویسی۔ اے ہے صورتحال چناب دی۔ راوی دی ڳالھ کروں تاں راوی ایں ویلے ہیڈ بلوکی تے ہیڈ سدھنائی دے درمیان، مطلب ننکانہ صاحب توں گھن کے وچوں ٹوبہ ٹیک سنگھ خانیوال تک، اے سارا علاقہ ایں ویلے سیلاب دی زد اچ ہے اور شدید سیلاب دی زد اچ ہے۔ تے پچھوں پاݨی ہک واری ول ودھدا وی پئے۔ راوی پچھوں وی سارا لاہور، شیخوپورہ، ساہیوال، اوکاڑہ، انہاں علاقیاں دے وچ سینکڑاں دیہات جڑا ہے او زیر آب کر کے آندا پئے، فصلاں اݙائی آندے تے اڳوں تے ایویں رخ کریندا پئے۔ خانیوال سدھنائی توں بعد اے وی چناب وچ ونڄ رلسی تے ول چناب سندھ وچ ونڄ رلسی۔ اے تھی ڳیا راوی دا حال حویلہ۔ ستلج جڑا ہے گنڈا سنگھ والا دے ایں ویلے حالی تک پاݨی موجود ہے، اتلے درجے دا سیلاب ہے۔ گنڈا پور توں گھن کے ہیڈ سلمانکی تک، بہاول نگر منچن آباد تک جڑا ہے سیلابی صورتحال ہے۔ بہاول نگر دی تحصیل منچن آباد، تحصیل بہاول نگر، تحصیل چشتیاں، اتھاں سیلابی صورتحال موجود ہے۔ اڳوں تے اے پاکپتن دے وچ وی مختلف جڑے علاقے ہن، تحصیل پاکپتن ہے، عارف والا ہے، اتھاں وی انہیں اڳوں تباہی پورنی ہے۔ اڳوں دیپال پور تے ول ہک واری ول وہاڑی اچ ونڄݨے، وہاڑی ونڄ کے وہاڑی دے جڑے تحصیلاں ہن، میلسی تھی ڳیا تے ول اتھوں ول بہاول پور اچ تحصیل حاصل پور اچ ہیڈ اسلام، ول ایویں اڳوں خیر پور، ٹامیوالی تے ول اڳوں ایویں سدھا لودھراں بہاول پور اچوں، لودھراں کوں ٻݙیندا تے بہاول پور ونڄ احمد پور شرقیہ اچ ونڄ کے انہیں وی پنجند دے مقام دے اتے شامل تھی ویندے چناب وچ تے چناب اڳوں سندھ اچ داخل تھیسی۔ ایویں رحیم یار خان کوں ٻݙیندا ہویا، راجن پور کوں ٻݙیندا ہویا تے سدھا گڈو بیراج توں انٹر تھیسی تے ول اڳوں سندھ دے وچ تیاری کیتی ہوئی ہے سندھ حکومت وی۔ تے اوندا حال حویلہ تہاکوں بعد وچ ݙیسوں۔ فی الحال راجدھانی دی کہاݨی وچ ایہو کجھ۔ میکوں ݙیسو اجازتاں۔ ویندے ویندے درخواست ایہا کریساں کہ ولاگ کوں تساں شیئر کر چھوڑائے۔ یوٹیوب تے ݙیہدے ٻیٹھے ہو تے بھاویں فیس بک تے، بھاویں ٹویٹر تے، بھاویں ٹک ٹاک تے۔ رب سوہݨے۔